مزید تفصیلات دئیگ ءِ واستہ مئے گوں رپورٹر سرور بلوچ لائن ءِ سر ءَ موجود ایں۔ جی سرور، تفصیلات ءَ بدے کہ اے وہد ءَ فلڈ ءِ بعد جو دمگ ءِ صورتحال ءَ آ چون ایں؟ جی چا، تقریباً سانگڑا یک ڈیڑھ ماہ بیتا تقریباً اے اور گوارگا چہ رند کہ سیم نالا بیتگاں کہ آیاں آپ در کنگ بیتا۔ آیاں آپ در نہ کتا، چہ کہ صفائی نہ بیتا، پمیشکا تقریباً سانگڑ ضلع 70 چہ 80 درصد سجیں آپا اور ہارانی سبب چہ اثرمند بیتگاں۔ تو اگر مرچی شما ڈیڑھ ماہ رند ہم منا جست کنتاں تو یک دو روچ پیسرا ہم ہمے مزنیں دیریں جو سانگڑ نزدیکیں علاقہ سے اودا ما لانچ سرا یا کسانیں جو چکدار سرا شتو بیتگیں، اودا کور کتا۔ تو تقریباً ما چارتا ہر نیمگا انگا ہاں، شما گندے کہ دیر دیر تک منا بازیں صدن انچیں میتگ استاں کہ آپا منا سجے چاریں نیمگانی آپ اشتاتگاں اور تقریباً آپ ءِ در کنگ ءَ انگت تک کوچیں وسیلہ گندگا نیایگے مارا۔ جی۔ اور سرور، چونیں نادراہی سر چست کنگ ءَ سانگڑ ءَ؟ جیسے کہ آپ ءِ مسئلہ چی نا کہ چاریں نیمگا اگر آپ اشتاتا سجے رنچ پیسرا اودا مچھر سک باز ہیں۔ اور آئی چہ علاوہ کہ چہ بازیں مردم ہستاں کہ آپ اشتاگ باوجود ہاں آیاں وتی کسانی چیزیں سامان گرگ واسطہ دگہ نادراہی واسطہ ڈنا درکایگ پڑیتے تو آیانی جلدی جو بیماری ہستاں ہما باز بیگ آیاں، ملیریا ہیں، ڈائریا ہیں، مطلب تقریباً وہاں کہ آپ اشتگا چی آپ خراب بیتگا، بازیں نادراہی ہستاں، جانورانی مال دلوتانی بیمار بیگا، مردم بیمار بیگا۔ اگر شما جان سلامتی انتظامیہ نیمگا جست پرس کنتاں تو حال اشیں کہ اودا مردماں بازیں ورگی نہ رسیتیں، گڑا جان سلامتی کجا رسیتیں مردماں؟ مردماں بیماریاں توکا نشتگاں، وت اگر کسے گولی چیزی ملیتیں وارتیں، باقی انتظامیہ نیمگا یا محکمہ صحت ہستیں، آئین نیمگا ہچ وڑیں کار نہ بیگیں۔ مردم بازیں بیماراں، ملیریا ہیں، مچھر ہیں، مطلب انتظامیہ نیمگا اے ڈولیں کار نہ بیگیں کہ آئین نادراہی واسطہ چن ببیتیں اور نہ ہی پدا مردم آ وت لوگا دوبارہ چن نمونہ رونتے چن بیتیں، ہچ وڑیں انتظام مارا گندگا نیایگیں۔ سرور، گڑا میڈیکل کیمپس ءِ اے چو جار جنگ بی کہ میڈیکل کیمپس لگائینگ بوتگاں، گڑا اودا سانگڑ ءَ میڈیکل کیمپس موجود نیاں؟ اچھا، میڈیکل کیمپ سسٹم اش انت کہ ہما کہ غیر سرکاری تنظیم آں یا انتظامیہ ہستیں، آ کوشش کنتے کہ ہما کہ شہر ہستاں، ہمایانی کشا کیمپ لگائیننتے، انچیں جاگہ کیمپ لگائیننتے۔ نی بازیں اثرمند ہستیں جو آپن توکا نشتگاں، اودا روگ ءِ رستہ ہی نیستیں۔ نی آ مردم کہ وت بار چی نمونہ سرا اودا اگر مجبوری توکا وتی لوگا نشتگاں، وتی لوگا ہلس دات نہ کننتے، یعنی سامان ہیں، مال دلوتیں اگر ہلس دینتے، دوزی بنتے، تو آ مردماں تک ریلیف یا میڈیکل کیمپ اودا نہ رسگیں۔ اگر میڈیکل کیمپ اگر آ مردم بدائے وتی کسانیں علاج واسطہ، بیماری تپ واسطہ انچو دیر بازارا بیاینتے، آ سک مشکلیں کارے، نہ آیان رستہ ہی نیستے۔ میڈیکل کیمپ سسٹم انچی بیتنے کہ ہمودا کہ مردم بیمار ہمودا برستینے۔ جی بالکل، توک تلان نشتگاں، آئینی لوٹ چی آں؟ تو انی کہ ما مسلسل دو سے رندا ما ہرچ وہدے مردم شتگیں، آیانی سجینا چی گیش شے مسئلہ کہ مارا شما ورگ نہ دیتاں، وردن نہ دیتاں، دگہ نہ دیتاں، بلی مہ دیتاں، بل مہربانی کنے آپا در کنتاں۔ جی۔ چونکہ بازیں انچیں مردم ادا ہستاں کہ آیانی وتی زمیناں ڈگاراں، لیکن آ انچو مجبوراں کہ ورگ واسطہ نان نہ رسیتے۔ تو آ مردم، آ ہچ مردم نہ کہ ڈنا روڈن سرا در بیارتے۔ تو آیانی سجینا چی گیشتر لوٹ چیں آپا در کنے تاکہ ما وتی سکون سرا وتی زندگی بگوازت بکنیں۔ جی، باز باز منتوار سرور بلوچ سانگڑ ءَ چہ مارا اپڈیٹ کنگ ءَ بوتگ۔